کیچ ءِ دمگ تمپ ءَ ورگی آپ ءِ واستہ دمگ ءِ مردم پریشان ءُ تکانسری ءِ آماچ اَنت۔ بچاریت اے رپورٹ ءَ۔ دازن کہ آئی ءِ آبادی 5000 انت، دازن بازار ءَ یک واٹر سپلائی است انت۔ اے واٹر سپلائی بس لھتے کانداناں وتی جہگیر جوڑ کتگ۔ دازن کہ دو بازار ءِ تہا بار انت، بلے چیری بازار کہ آئی ءَ 6 سال بیت آپ رسگا نہ انت۔ چیری بازار ءِ مردم پہ ورگی آپ ءَ زبہر انت ءُ اے گرماگ ءَ مردم پہ ترمپے آپ ءَ تلوسگا انت۔ چیری بازار ءِ مردم سک بزگ ءُ عذاب انت۔ واٹر سپلائی جوڑ بوتا، تنی وھدیگا تک ما یک ترمپے آپ نہ وارتا، یک ترمپے آپ نہ زان کجا روگا آں، کجا روگا نہ آں۔ ءُ باید ہمیش انت کہ ادا ڈیوٹی دیگوکیں مردم درست ڈیوٹی بدینتیں، مارا اوں آپ بدینتیں۔ مئے نیمگا واٹر سپلائی ءِ پیپ لین بوتگ، لیکن تنیگتا تک یک ترمپے آپ نیستیں۔ ما نزانیں آپ کجا روگا ایں، کجا روگا نہ ایں۔ ما بزگیں، ادا واریں، مئے چاتانی آپ ہشکاں، کاریز رو ہشکاں، ما کجا چہ آپ بریں؟ دازن واٹر سپلائی کہ آئی ءِ توکا چار ملازم کارا انت، بلے سے غیر حاضر ءُ یکے ڈیوٹی کنگا انت۔ ہمے یکیں ملازم بس 6 گھنٹہ مخصوصیں بازارا آپ دنت۔ دازن واٹر سپلائی ءِ پائپ ہم پرشتگ انت ءُ بجلی ءِ ٹرانسفارمر ہم دگرے ءَ بکشاتگ۔ مردماں گوں وش نیوز ءِ توسط ءَ چہ مشیر اکبر آسکانی، وزیر پبلک ہیلتھ نور محمد دمڑ، کمشنر مکران ءَ چہ دزبندی کتگ کہ دازن چیری بازار ءَ آپ دیگ بہ بیت۔ عکس کش ءِ ہواری ءَ مسلم یعقوب، وش نیوز، تمپ۔